حضور کی آمین، پر نور کی آمین، مکی کی آمین۔ ہیلو جی، السلام علیکم، کیا حال چال ہے؟ میرے تو لوگ خیر آفیس ہیں گے، بسم اللہ الرحمن الرحیم پر کر آج کا ولاگ کرتے ہیں جی سٹارٹ۔ ماشاءاللہ جی، میری طرح سارے عید الملاد النبی بہت بہت مبارک ہوئے۔ آج بھائی جلوس ہے ساڑے پنڈ، ان شاء اللہ تعالیٰ سارا جلوس تک دکھاؤں گے۔ جہاں بندے نویں دیکھ رہے جلدی نہ سبسکرائب کرو تاکہ ہر تن جی میری نویں ویڈیو تر تک سب سے پہلے پہنچ سکے۔ چلو جی، الحمد للہ بالکل ریڈی ہو گئے ہیں، ولید بھی بھائی بالکل ریڈی ہے۔ میں تو ولید نے تو سنے پائی پایا ہوا وائٹ سوٹ، وائٹ سوٹ پا کے بھائی ہوں اِسی موٹر سائیکل کے نال رلن لگے ہیں۔ ساری پہلوں کلاس ہی پیدل جان دی، لیکن ہوں سا بھائی سلاح بن گیا بائک تے جان دی، تے بائک دے نال جلوس نہ رلدے۔ باقی جی ساری روٹین ان شاء اللہ تعالیٰ تعداد شیئر کرتے ہیں۔ جہاں بندے نویں دیکھ رہے جلدی نہ سبسکرائب کرو تاکہ ہر طرح جی نویں ویڈیو تے تک سب تو پہلے پہنچ سکے۔ السلام علیکم سر جی، عید مبارک جی۔ حسن حسن میرا ہی سائز دے دے یار، حسن میرا ہی سائز دے دے یار،
ਭਾਈ ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਲਈ ਜਲੂਸ ਨੂੰ ਕੀਤਾ ਵਾ ਲੈਫਟ, ਲੈਫਟ ਕਰਕੇ ਅਸੀਂ ਆਏ ਹਾਂ ਇੱਥੇ ਭਾਈ ਤੇਲ ਪਾਉਣ। ਸਾਡਾ ਤੇਲ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਸੀ, ਇੱਥੋਂ ਇੱਕ ਭਾਈ ਖੇਤਾਂ ਦਾ ਰਸਤਾ ਜਾਂਦਾ, ਇੱਥੇ ਪੰਪ ਬਣਿਆ ਸਾਡੇ ਪਿੰਡ ਲਾਗੇ, ਅਤੇ ਉੱਥੇ ਭਾਈ ਹਸਨ ਨੂੰ ਚਲ ਗਿਆ ਵਾ ਪੰਪ ਤੋਂ ਤੇਲ ਪਾਉਣ, ਸਾਨੂੰ ਇੱਥੇ ਰਸਤੇ 'ਚ ਤਾਰ ਗਿਆ ਵਾ। ਥੋੜ੍ਹੀ ਦੇਰ ਲਈ ਜਲੂਸ ਨੂੰ ਕੀਤਾ ਵਾ ਲੈਫਟ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਾਲਾ ਫਿਰ ਜਲੂਸ 'ਚ ਆ ਕੇ ਅਸੀਂ ਆਖਿਆ ਚਲੋ ਜਲਦੀ ਜਲਦੀ ਤੇਲ ਪਵਾਈਏ, ਅਗਰ ਜਲੂਸ ਦੇ ਵਿੱਚ ਮੁੱਕ ਗਿਆ ਨਾ ਤੇਲ ਤਾਂ ਫਿਰ ਕੰਮ ਜਿਹੜਾ ਵਾ ਜ਼ਿਆਦਾ ਖਰਾਬ ਹੋਣਾ ਵਾ, ਕਿਉਂਕਿ ਅਸੀਂ ਤੇਲ ਚੈੱਕ ਕਰ ਲਿਆ ਸੀ ਮੋਟਰਸਾਈਕਲ ਦਾ, ਰਾਤ ਸਾਨੂੰ ਯਾਦ ਨਹੀਂ ਰਿਹਾ ਪਵਾਉਣ ਦਾ, ਇਸ ਲਈ ਅਸੀਂ ਭਾਈ ਹੁਣ ਟਾਈਮੋ ਟਾਈਮ ਜਿਹੜਾ ਫਿਰ ਫੈਸਲਾ ਕਰ ਲਿਆ ਵੀ ਭਾਈ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਅਗਰ ਵਿੱਚ ਮੁੱਕ ਗਿਆ ਅਤੇ ਪੈਟਰੋਲ ਫਿਰ ਜ਼ਿਆਦਾ ਕੰਮ ਖਰਾਬ ਹੋਣਾ, ਇਸ ਲਈ ਅਸੀਂ ਪਹਿਲਾਂ ਵੀ ਪੈਟਰੋਲ ਪਵਾਉਣਾ ਹੋਵੇ, ਦੋਵਾਂ ਚੋਵਾਂ ਮਿੰਟਾਂ ਪੈਟਰੋਲ ਪਵਾ ਕੇ ਅਸੀਂ ਜਲਦੀ ਜਲਦੀ ਫਿਰ ਜਲੂਸ ਨਾਲ ਰਲ ਜਾਣਾ। ਜਲੂਸ ਹਲੇ ਪਿੰਡ 'ਚ ਹੀ ਆ ਜਿਹੜਾ, ਅਤੇ ਪਿੰਡ 'ਚ ਪਵਾਉਣ ਜਾ ਕੇ ਸਾਰੀ ਤੁਹਾਨੂੰ ਸੂਰਤ ਹਾਲ ਦਿਖਾਉਂਦੇ ਹਾਂ। ਬਾਕੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬੜਾ ਵੱਡਾ ਜਲੂਸ ਆ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬੜਾ ਮਜ਼ਾ ਆ ਰਿਹਾ। ਹਸਨ ਭਾਈ ਪੈਟਰੋਲ ਪਵਾ ਲਿਆ, ਤੁਰਨਾ ਵਾ ਹੁਣ ਪੰਦਰਾਂ ਪੈਟਰੋਲ ਮੁੱਕੂਗਾ। ਹੈਲੋ ਪੰਦਰਾਂ ਪੈਟਰੋਲ ਮੁੱਕੂਗਾ, ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਭਾਈ। ਔਰ ਜਿਹੜੀ ਅਜ਼ਾਮੀ ਟੈਂਕੀ ਹੈ, ਟੈਂਕੀ 'ਚ ਨਾ ਐਕਸਟਰਾ ਟੈਂਕੀ ਅੰਦੀ ਵੀ ਕਰਾ ਦੇ ਹਾਂ, ਚੱਲ ਜਾਣੀ 100 ਕਿਲੋਮੀਟਰ। ਜਲੂਸ ਜਾਣਾ 93 ਕਿਲੋਮੀਟਰ ਤੋਂ ਮੁੜ ਕੇ ਆਉਣਾ, ਉੱਥੇ 7 ਕਿਲੋਮੀਟਰ ਫਿਰ ਵੱਧ ਰਹੇ। سب سے بالا ہم اعلی نبی کے سب سے بالا ہو اعلی ہم اعلی نبی خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے اعلی ہم اعلی نبی کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے بن چھپ نہ چھپا ہم اعلی نبی کون دیکھتا ہے دینے کو مو چاہیے دینے والا ہے سچا سرکار کی آمد کے حوالے سے ایک جملہ اور قبلہ استاد جی کے حوالے میں میرا عنوان ہے آئے میرے سرکار آئے توجہ کا طالب ہو پیش کرنے ہے سرکار کی بارگاہ میں ابو جہل آتا ہے مٹھی میں کوئی چیز بند ہے کہتا مار جاؤں گا اللہ کے نبی ہو آ کر پھر میں کیا چاہتے ہو کہتا میری مٹھی میں کوئی چیز بند ہے بتائیے کیا ہے حضرت میرے آقا نے مسکرا کے فرمایا میں نہیں بتاؤں گا یہ چیز بولے گی میں کون ہوں حضرت ابو جہل کی مٹھی بند تھی اور کنکریاں بول رہی تھی کیا میرے سرکار میلاد کے حوالہ سے عرب کا رواج تھا جس گھر میں بیٹی پیدا ہوتی تھی سب ماتم بچھ جاتا تھا اس گھر کی چھت پر ایک جھنڈا لگ جاتا تھا لوگوں کو بتایا جاتا تھا اس گھر سے بھائی کر کر دو اس کا اکٹا پانی بند کر دو اس کے گھر میں بیٹی پیدا ہوئی ہے حضرت بیٹی پیدا ہوتے ہی زندہ درگور کر دی جاتی تھی جب میلاد کی رات آئی اللہ نے فرمایا جبرائیل جیر بجلیل چھوڑ سدرا بولا جنہ کیا ہے عرب میں چلا جا جن ماؤں کے پیٹ میں بیٹیاں ہیں بیٹے کے شکل میں بدل دے حضرت عرب میں ہر ماں جو حاملہ تھی صبح بیٹیاں پیدا ہوتے ہی کہہ رہا تھا کیا میرے سرکار آئے ایک نہیں اور آخری بار آتا چاہے چاہنے نے کہ گاج باج کے حضور دی آمدہ ذکر کرنا ہے حضور آئے ہیں حضور آئے ہیں حضور آئے ہیں حضور آئے ہیں میلاد کا مہینہ میلاد کا مہینہ
مہینہ آتا تب مدینہ انگوٹھی میں ندینہ خوشبو اے پسینہ چلو سب مدینہ کہاں سے اتنے سرور آئے ہیں حضور آئے ہیں حضور آئے ہیں ਪਹਿਲੀ ਰਾਤ